راح اصور لكم مقبرة بالسويد، مقبرة المسلمين، وشوفوا الفرق بين مقابرنا في الدول العربية وبين مقابر المسلمين في السويد. Okay، شوف يقول لك الفاتحة هنا. أنا أصلا ما حاطي له أي شيء، ما أدري إذا كان قبر. هاي لا إله إلا الله محمد رسول الله. Okay، ذاك تركي، هذا كمان تركي، بس شوف هاي هذا اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. تمام، هذا من الشيعة. شوف قديش حلو مقابر. هذاك جديد، قبر جديد هذا. هاي مقابر بالسويد. Okay، وهذا صغير 2003، يمكن مريم، مو مريم. هذا يا أيها النفس المطمئنة، هاي يمكن طفلة. ما في داعي يسوون ضريح قد الدنيا ولا شيء. هاي الظاهر جديد، هاي كمان بنوتة الله يرحمها. هنيك في مقابر كمان اللي قدام، هاي مقابر. شوف الحاجة المرحومة، إن وعد الله حق. هاي مقابر مسلمين. ذيك المرة صورت لكم مقابر المسيحيين، فاليوم هاي كمان هون تصف السيارات. هاي هنا تعبي ماي وتسقيها. هاي مرة، هاي شوف من هون، هاي تعبي ماي وتسوي وتروح تسوي. هاي ما اعرف شو يحطون هنا، يمكن يحطون هاي، بس كأنه ما في قبور كثير مع انه مليان مسلمين هون. خلينا نشوف هذنيك هناك شنو. هاي هون مقبرة مال الأطفال، بس الأطفال، عمري يعني ما أصغرهم. شوف قبر جد صغير، الله يرحمهم. هذا تركي أطلس. الله يعين أهلهم، أطفال صغنونين. يعني هذا ولدان 2024، يعني صغير جدا. ذاك 23، أي شهور مال شهور ذني، يعني حرام. الله يعين الأهل، هو صغير بعد ما يعرف شو صاير. يا عمري.